اس وقت جو میرے سامنے جو اہم شخصیت بیٹھی ہیں، وہ احمد خان کنڈی، سٹی 2 کے MPA، Peoples party سے ان کا تعلق ہے۔ تو میں ان سے ایک دو تین سوال کروں گا۔ سر جی، پچھلے دنوں علی امین خان گنڈا پور نے شادو میں تقریر میں کہا ہے کہ آپ کو فنڈ نہیں دیا جائے گا، کہیں پر آپ ایک اینٹ بھی نہیں لگائیں گے، صرف آپ کی آنیاں جانیاں ہوں گی، پشاور تک محدود رہیں گے۔ سر، آپ اس کو کس طرح دیکھتے ہیں؟ واقعی یہ اسی طرح ہوگا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارا کول پہلے تاں میں باخبر پاکستان آلاں دا بے حد مشکور تے ممنون ہاں، جیڑھے ایݙی زحمت کر گھنن تے ایݙا مشکل سوال جیڑھا ہے انہاں میݙے اتے کیتے، کیونکہ ساݙے وفاقی وزیر صاحب جیڑھے کہ مختلف پروگراماں دے وچ اے ڳالھ کریندے پئن۔ میں صرف مختصراً اے ڳالھ کریساں جو میں سٹی 2 دا نمائندہ 2018 دے الیکشن دے وچ بݨا ہاں۔ میں لوکاں دے نال وعدہ کیتا ہئی جو بھئی یار، میں انہاں دی حقوق دی جنگ لڑساں۔ تے الحمدللہ میں اڄ وت او وعدہ کریندا پیاں جو ریاست مدینہ، جیڑھی نام نہاد ریاست مدینہ ہے، جیندے اے وفاقی وزیر ہن، میں انہاں کوں اپݨے ضلع دے وچ تے اپݨے سٹی 2 دے وچ انہاں کوں ڈاکے نہ مارݨ ݙیساں۔ تے اوندی میں وضاحت کیتی ونڄاں، سارا کول پہلے ڈاکہ انہاں نے دسمبر وچ مارݨ دی کوشش کیتی ہئی، جیڑھلے گنے the rate 180 روپے ہئی تے انہاں نے زمینداراں کوں 150 روپیہ ݙیوݨ دا پروگرام بݨایا ہئی۔ مل مافیا دے نال رل کے وفاقی وزیر وی، ضلعی حکومت وی انہاں دی، صوبائی حکومت وی انہاں دی، وفاقی حکومت وی انہاں دی، لیکن میݙے نال اپݨے غیرت مند دوست ستے رہے ہن۔ اساں احتجاج کیتا ہئی تے انہاں دے ڈاکے کوں اساں خاک نال ملایا ہئی۔ میں اے سوال لوکاں کول اڄ پچھدا ہاں، تساں ݙسو، کیا اے ڈاکہ اساں نہیں روکا ہئی؟ اے ڈاکہ میݙے غیرت مند سنگتیاں نے روڈ دے اتے سم کے نہیں روکا ہئی؟ جیڑھا ڈاکہ ریاست، نام نہاد ریاست مدینہ مارݨا چاہندی ہئی، جیڑھا 180 روپے the rate 150 زمیندار کوں ݙیوݨا چاہندی ہئی، میݙے غیرت مند سٹی 2 دے سنگتی، دمان دے سنگتی، میݙے پروے دے سنگتی اتھائیں ستے رہے انہاں روڈاں دے اتے۔ کݙاں ڈی خان دی تاریخ دے وچ ایں قسم دے ڈاکے دے خلاف کہیں آواز نہیں چاتی۔ تے میکوں خوشی ہے، اے تاں آہدن کم نہ کرݨ ݙیسوں، انہاں کول وݙا کم ٻیا کیڑھا ہے؟ جیڑھے میݙے علاقے دے حقوق دی ڳالھ آسی، انشاءاللہ تعالیٰ میں سنگتیاں نال وعدہ کیتا ہویا ہے۔ اے تاں صرف سمݨ آلی ڳالھ ہے رات دی۔ انشاءاللہ اساں خون ݙیوݨ کوں وی پچھوں تے نہ ہٹسوں۔ تے میں اڄ انہاں کوں جواب ݙیوݨا چاہنداں جو تساں اگر ڈی خان تے ڈاکہ مارݨا چاہندے وے، گنے دی صورت وچ، ڈیزل ایجنسیاں دا اگر روزگار بند کرݨا چاہندے وے، پروفیشنل ٹیکس جیڑھا تساں لایا ہویا ڈی خان دے اتے، اگر تساں اوکوں لوکاں دے اتے مسلط کرݨا چاہندے وے، اوندے علاوہ تساں جیڑھے ساݙے نہری نظام ہے، 3-4 سالاں کول اوندے واسطے صفائی نہیں تھئی تے میݙا زمیندار اڄ پٹیندا ودا ہے۔ انشاءاللہ انہاں نہری نظام والے لوکاں دے واسطے، انہاں دے حقوق واسطے اساں ݙینہہ رات ہک کریسوں۔ انہاں دے نال اساں وعدہ کیتا ہویا ہے، ہر بندے نال ساݙا وعدہ ہے، ہر مزدور نال، ہر زمیندار دے نال، ہر دمان دے سنگتی دے نال، جو اساں تساݙے حقوق واسطے لڑسوں۔ تے اے تاں مطلب ہے وفاقی حکومت انہاں دی ہے، صوبائی حکومت انہاں دی ہے۔ تے الحمدللہ میں انہاں غیرت مند سنگتیاں کوں سلام پیش کرینداں، جیں میݙے نال احتجاج اچ کھڑ کے ایں وفاقی حکومت کوں وی ݙرایا ہئی، ایں صوبائی حکومت کوں وی ݙرایا ہئی، ایں ضلع دی حکومت کوں وی ݙرایا ہئی۔ اے تاں صرف چھوٹی جیہاں جھلکی ہئی۔ اڳوں تے تساں انشاءاللہ تماشا ݙیکھیا جو اساں ایں حکومت دے نال نام نہاد ریاست مدینہ دے کیویں پول ظاہر کریندے ہیں۔ تے انشاءاللہ اساں حقوق دی جنگ لڑسوں، چاہے او پیٹراں دا مسئلہ ہوسی، چاہے او ڈیزل ایجنسیاں دا مسئلہ ہوسی، چاہے او پروفیشنل ٹیکس the مسئلہ ہوسی، چاہے او زمینداراں دے پاݨی دا مسئلہ ہوسی۔ انشاءاللہ تعالیٰ اساں اپݨے تمام لوکاں دے نال حقوق واسطے کھڑسوں تے ݙسیسوں انہاں کوں، تے ہکل کے ݙسیسوں، اے تگڑے تھیون، ساکوں کم نہ کرݨ ݙیون۔ اساں انہاں لوکاں اچ نہ جو منتاں کر کے کم کریندے ہیں، اساں ڈنکے دی چوٹ تے کم کرویسوں تے اپݨے حقوق واسطے لڑسوں۔ تے صرف لڑسوں نہیں، گھن کے آسوں، جیندی جھلکی اساں انہاں کوں دسمبر 2018 اچ ݙکھائی ہئی۔ اساں ہک پھٹکڑ جیہا ٹھیلے دے وچ سم کے انہاں کوں ݙکھایا جو ساݙی کتنی طاقت ہے، تے ولا اساں انہاں کوں مجبور کیتا ہے جو ساݙے زمینداراں کوں پیسے ݙیسن۔ اوندا وی حالے 6 روپے رہندا پیا ہے، او ادھار وی کھڑوتا ہے۔ تے میں اڄ وعدہ کریندا پیا اپݨے لوکاں دے نال، انشاءاللہ او 6 روپے وی میں تہاکوں گھنا کے ݙیساں انشاءاللہ۔ سر جی، جیڑھا موجودہ فنڈ ہے تہاݙے کول اس ٹائم، تساں انہاں ورکراں دے درمیان کیویں تقسیم کریسو؟ انشاءاللہ اساں بڑا صفا ہک پالیسی رکھی ہوئی ہے۔ اساں جیڑھا وی فنڈ آسی، او اساں ضرورت دی بنیاد تے ݙیسوں۔ اے نہ ہوسی اگر ہک شے دی ہک جاہ تے ضرورت کونی، جیویں پچھلی حکومتاں دے وچ تھیندے رہے ہن، مطلب اے ہک جاہ کوں انہاں نے ارباں روپے لا ݙتے تے ٻئی جھیاں کوں انہاں نے بالکل محروم رکھ ݙتا ہے۔ میں انہاں کوں صرف اے آکھݨا چاہنداں، اگر اے سارے سنگتیاں کوں، اے میݙے غیرت مند دوستاں کوں اگر ایں شے دے اتے مطلب ݙراوݨا چاہندن جو بھئی یار اساں فنڈ نہ ݙیسوں، تے میں انہاں کوں صرف ہک پیغام ݙیوݨا چاہنداں۔ میݙے سنگتی 2013 کول، اساݙے پاکستان پیپلز پارٹی دے جیالے 2013 کول روزے رکھی ودن۔ او انہاں شئیاں دے اتے نہیں نا، تساݙے کول حکومتاں ہن، ضلعی حکومت دے خلاف اساں لڑے ہاسے، وفاقی حکومت انہاں دی ہئی، صوبائی حکومت انہاں دی ہئی۔ تے اساݙے سنگتیاں نے سونے دے پہاڑاں کوں ٹھکرا کے پاکستان پیپلز پارٹی کوں ووٹ ݙتے ہن، تیر دے نشان تے۔ بلدیاتی الیکشن ہئی، چاہے او صوبائی الیکشن ہئی، لیکن میں ہک منت کرینداں، ہک درخواست کرینداں اللہ تعالیٰ کول جو خدا تعالیٰ ایں ضلع دے وچ ہک فری اینڈ فیئر الیکشن کراوے چا، اس وچ اے نہ ہووے جو سارے کینڈیڈیٹاں کوں ہتھ ݙڑا کے ٻئے پاسے گھن ونڄن کئی لوگ۔ صرف اساں ایہا منت تے دعا کریندے جو خدارا الیکشن تھی ونڄے، تساں ݙیکھ گھنسو جو پاکستان پیپلز پارٹی دی اتھاں کتنی نمائندگی آندی ہے۔ ٻہوں مہربانی سر، شکریہ۔